like a Hellcat. Hallo, wie geht's? J'espère que vous allez bien. اليوم غادي نكملوا sujet تاع باك 2018 sujet 1 اللي يهضر على زيغموند فرويد. حبسنا عند Sprachfähigkeit. A. Wortschatz. 1. Ersetzen Sie das unterstrichene Wort durch ein Synonym aus dem Text. قالك زيغموند فرويد unterrichtete Psychologie an der Universität. معناتها يدرس بسيكولوجي. بنعرفهم كون عندنا ديجا مكتسبات قبليه في التكست نحوسوا عليها. ديجا رانا هنا في التكست عندنا ab 1802 lehrte هيا lehrte Sigmund Freud als Professor für Neuropathologie. lehrte c'est synonyme تاع unterrichtete. بون كي نكونوا فاهمين التكست غايه وتكون عندنا فوكابولار تاعنا نقول ريبوندو على هادو لي كيسيون ويجونا ساهلين. في السينونيم طاونا فيرب نعطوهم فيرب، طاونا ادجيكتيف نعطيهم ادجيكتيف، طاونا زوبستانتيف نعطوهم زوبستانتيف. اوكي كيما اللي يمدوها لنا نعطوها لنا. زيغموند فرويد lehrte Psychologie an der Universität. فوالا جبنا السينونيم. قالك ergänzen Sie mit dem Gegenteil des unterstrichenen Wortes aus dem Text. Sheikh Ben Badis 1908 sein Studium an der Zeitun-Universität und endete es im Jahr 1912. ستادير انديتو نعرفوا لو فيرب انديتو معناتها كمل، ستادير نحوسوا على بدا. نورمالمون في التكست راهي عندنا انديتو طاوها لنا في البريتيريتوم، تاني نجيبوا لهم العكس نتاعها جيجنتايل تاعها من التكست. هيا لا begann 1873 begann sein Studium an der Medizin. ستادير begann جيجنتايل فون وراهي جيجنتايل فون انديتو. غادي نقولوا شيخ بن باديس begann 1908 sein Studium an der Zeitun-Universität und endete im Jahr 1912. 3. Wortbildung. Bilden Sie auf dem folgenden Substantiv das passende Adjektiv. مدونا Substantiv طاونا Adjektiv. Adjektiv تقول نديرو lost bar oder ليش. ليش مع لي زوبستانتيف ولا دي زادجيكتيف، بار مع لي فيرب ولوس مع لي زوبستانتيف. اوكي كيما كيندر غادي تكتب كلاين بوشطاب بالمينيسكول وتولي كيندر لوس. ماشي نكونوا حافظين هاد الكلمه، نكونوا ديجا موالفينها في هذيك لا لوسون. غادي نشوفوا بزاف كلمات الوغ نعقلوا عليهم كيفاش يتحولوا صاي. داكوغ 2 كيندرلوس بالمينيسكول تنكتب كيما هكا باسكو لي زادجيكتيف لي فيرب بالمينيسكول، لي زوبستانتيف بالارتيكل والماجيسكول. bilden Sie aus dem folgenden Verb das passende Substantiv. طاونا فيرب وقالوا لنا ديروه زوبستانتيف. شتودرن ينعد من لي فيرب دي كا سبيسيال. دوك نوريلكم هنايا في لي سوفيكس لي بريفيكس اكزاكت. اونغ خاصه باغلبيه الافعال. غادي تشوفوا تحتها كتبه صغيره فيها Ausnahme studieren تولي das Studium. أغلبية لي فيرب نزيدو لهم اونغ، أما بالنسبة لشتوديرن يولي das Studium. فوالا das Studieren das Studium نديرو الارتيكل ونديرو الماجيسكول، نكونو ديجا عاقلين على هادو لي كا سبيسيال. موراها توجور عندنا übersetzen Sie ins Arabisch. traduction en arabe. بون غادي تكون traduction en arabe لازم نحافظوا على قواعد اللغة العربية. نبداو بالفعل، الفاعل، مفعول به اكسيتيرا ومشي نترجمو مو بار مو. اوكي قالك ab 1902 lehrte Sigmund Freud als Professor für Neuropathologie an der Universität Wien. في التكست راهم مترجمين لنا نيوروباثولوجي اللي هي علم الأعصاب، علم الأمراض العصبية. في التراديكسيون كي غادي تكون نبداو بالتاريخ. منذ 1902 شغل فرويد منصب بروفيسور لتدريس علم الأمراض العصبية بجامعة فيينا.
اي معنى اخر، اي جمله عندها نفس المعنى هذا صحيحه. مهم الترجمه تكون صحيحه ونحافظوا على قواعد اللغه العربيه. نكملوا. ب غراماتيك. A1 setzen Sie ins Präsens. Mit le verbe Bestand. Freunde, Bestand sein Abitur im Alter von 17 Jahren. Le verbe Bestand, c'est un unregelmäßig Verben qui est le verbe stehen ou qui est bestehen. Madame نعرفوا conjugaison تاع le verbe stehen la même chose bestehen. Sauf bestehen راها untrennbarer Verb. Bestand في البräteritum besteht في Präsens. Das ist Präsens. C'est-à-dire لازم نكونوا بازين على هادو لي طون كيما presence préteritum perfect etc. و سورتو على لي فيرب irréguliers اللي ممكن دي فوا يطيحوا كيما هنايا فوالا طاح. Freund besteht sein Abitur im Alter von 17 Jahren. اللي موراه setzen Sie ins Passiv. toujours نلقاو الباسيف. قالك الولي بزاف اللي يكون بزاف هو باسيف بيرفكت. Der Wissenschaftler hat eine Heilungstherapie entwickelt. القاعدة تاع باسيف بيرفكت تقول sein ist Präsens plus von oder durch plus P2 plus worden mit O. اوكي نبداو بالاوبجكت اللي هو eine Heilungstherapie ist von dem Wissenschaftler entwickelt. déjà البي2 عندنا واجد entwickelt worden mit او entwickelt worden. فوالا مي نكونوا حافظين القاعده نطبقوها ديريكتومون. نعرفوا كونجوغيزون تاع زاين اس بريزنس، نعرفوا وين نديروا فون مع لي بيرسون ودورش مع لي ميتال. مور فون يجي داتيف، مور دورش يجي اكوزاتيف. البيت فاي ديجا راه عندنا واجد في البيرفكت وتوجور نزيدوا لو مو فوردن ان باسيف بيرفكت. فوردن ميت او ماشي فيردن وماشي فوردن بالاو ميت او. اوكي عندنا بيلدن زي اين فينال زاتس ميت دامت اودر zu. نعرفوا بلي الا كان سوجي ديفيرونت نديروها غير مع دامت، مي الا كان سوجي لو ميم نتاكو نديروها مع دامت و zu. اوكي und wollen sollen نعرفوا بلي اني دايره قاعده لهنايا Bemerkung wollen sollen mögen bilden keine Finalsatz. كي نسيبو في لافراز فولن زولن موغن نقلعوهم ونديرو لافراز عادي شغل ما كانش كيما هذيك دي شولار لورن فيل زي فولن داس ابيتور بشتين. دي شولار لورن فيل دامت زي داس ابيتور بشتين فولن الطير. اوكي صوف هادو لي 3 مودال فيربن. اوكي ومن يكون لو ميم سوجي نديرو دامت ولا امتو. الا كانوا لي سوجي ديفيرون نديرو دامت سي تو. نعاودو نقولو لافراز. قالوا لنا بلي فرويد entwickelt دي لوكال انستيزي. هلا فراز زوجة الأولى زوجة konnte den Kranken helfen. مدونا لو فيرب كونن wollen sollen mögen ما راهش في لا ليست. c'est-à-dire نطيقو نديرو فينال زات ميت كونن. نشوفو اسكو لي سوجي راهم ديفيرونت ولا كيف فرويد لو ميم سوجي راهي تريبيتي سوا بون عندنا لو شوا نديروها بأمتسو، عندنا لو شوا نديروها بدامت. بخومييغمون نديروها بأمتسو بعد نديروها دامت. نجيبو لي دو بوسيبيليتي مي في الباك تختاروا وحده وديروها. اوكي اسونسيال يكون الترتيب تاعها صحيح. نبداو فرويد بون الا درناها مع امتو غادي تولي فرويد entwickelte die lokal Anästhesie den Kranken helfen zu können. après tout toujours le verbe يولي في l'infinitif. sinon نديروها بدامت تولي فرويد entwickelte die lokal Anästhesie c'est obligé damit den Kranken helfen kann. راهي Nebensatz. le verbe est écrit à la fin conjugué. من نديرو دامت تولي نيبنزاتس لو فيرب ينكتب على فان كونجوغي. لو فيرب كونجوغي شكون هو كان الوغ ينكتب على فان. بون كملوا. 4 ergänzen Sie mit den folgenden Präpositionen. هذا لو فيرب تاع فيرب مت بلس بريبوزيسيون. عندنا auf aus
ان هادو ديجا نكونوا عاقلين عليهم ماشي نحفظوهم بلا بخاتيك نوالفوهم. قالك viele Menschen leiden psychologischen Krankheiten. Le verbe leiden تجي معاه an. Leiden an psychologischen Krankheiten. Die Patienten warten auf ihren Facharzt. نطيقو نبداو باللي جينا سهله ونكملوا الاخرين اللي يبقاو. اوكي كيما هذا اللي معروف لو فيرب kümmern sich تجي معاه تجي معاه die Krankenschwester kümmert sich die Kranken. Die Universität besteht aus ثاني هذا besteht aus معروف بزاف. نبداو بالسهلين واللي يبقاو ويجوا وحدهم. vielen Fakultäten. بون هذا الدرس لازم نكونوا ديجا طلعنا عليه ماشي دائما يطيح مين داك يطيح كيما هنايا ديجا راه طاح لهم في السوجي. الوغ نكون عندنا فكره عليه ونكونوا عارفين لي فيرب وينهم اللي يجوا مع كل فيرب واخاطش هما مجموعه تاع لي فيرب. بايزون 5 تاع لي فيرب يجي معاهم ميت الاخرين 5 يجي معاهم اوس اكسيتورا كيما هكا. اوكي نكملوا. Dernier نلقاو deklinieren sie. Die bekannte Schriftsteller hat einen großen Erfolg mit seinen letzten Werken. Die Schriftsteller اللي يكملوا بR غادي يكونوا ماسكولينوم. der bekannte كيفاش عرفنا بلي نزيدو l'adjectif كونوا ديجا حافظين الطابلو تاع دي gemischte und die schwache Adjektiv Deklination. Der bekannte Schriftsteller hat einen großen علاش großen باسكو راهي هنايا مرهب يجي اكوزاتيف ماسكولينوم großen Erfolg mit seinem. علاش seinem باسكو رانا في داتيف ماسكولينوم mit seinem Werk mit seinem letztes Werk. فوالا حلينا ديكلينيغ زين. بالنسبه للفقره ديجا راني حليتها في كيفاش نديروا فقره تاع كاتب ياسين ديجا راني دايرتها موديل في الفيديو مقبل. اوكي maintenant je vais le dire auf Wiedersehen bac 2020 ja sie können tschüss like a Hellcat.